اپݨا کم شامی آندے پن۔ ملک عمیر تے ملک رضوان، ویلا منڈا کائنی آندا پیا، ملک رضوان آندا پیا۔ اوندے ویور ناراض ہن۔ تے میں اپݨے پاروں اور اپݨے دوست جیڑھے میݙے نال ہن، انہاں دے پاروں معذرت کرینداں۔ نوں تولݨا ککھی تے دیو چار حیات دی زندگی ہووی، میݙی سنگت دا ذائقہ چکھیں۔ سردی کھاندی ہے، ایݙے برات آندی پئی، چیک کرو۔ ہائے اوئے سردی، ہائے سردی، سردی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ مارکا گوانڈی دی پوزیشن ہے، چار کہ پنج ہکلاں ماری کھڑا، حالے تک نکلا کوئی وی کائنی۔ سردی دی پوزیشن ہے، ٻاہر ہو جا تیار سائیں، آ ڳیا تیرے کول۔ اگر تو تاں مستری واسطے گڈ نیوز کہ پیٹر پہلے گیڑے تے سٹارٹ تھی ڳئی ہے، کیونکہ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرنا تساں سارے خیر خیریت نال ہوسو۔ تو اڄ دا پیارا جیہا ولاگ کریندے شروع۔ ولاگ شروع کرݨ توں پہلے جنہیں بھرا میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا تو جلدی جلدی کر کے سبسکرائب تے ول کریندے اڄ دا مزیدار ولاگ شروع۔ تاں دوستو، ٹائم تقریباً تھیندا پئے 7:30 دا۔ تاں میں تقریباً 7 وڄے اتھاں آیا ہونداں، کیونکہ 7:30 وڄے پاݨی ٻدھݨا ہئی، نہر دی واری آئی۔ تے نہر دی واری بس نہ پڄی ہوئی ہئی۔ پاݨی تاں میں تروڑ ݙتا، لیکن حالے کھالے جی وی کائنی پہنچا۔ تے ول پیٹر گیڑا مارا میں، تے جس ٹائم مارم گیڑا تاں پیٹر سٹارٹ نہیں تھیا۔ پیٹر میں توں پہلے ارلاک تھیا کھڑا ہے، کیونکہ کل مستری لڳا رہے تے ول جس ٹائم سٹارٹ کیتا، ڈیزل ختم تھی ڳیا، اتھاں ہی چھوڑ کے لڳے ڳئے۔ تاں ہݨ ویندا پیاں گوانڈی تے رینچ منگدا، ول اوندا راہ کڈھینا، ارلاک کڈھ کے تے وت اوکوں سٹارٹ کر کے تے پاݨی لینا۔ تاں کیونکہ ہݨ گھر تاں نہ ونڄ سڳدا، ہک سردی وی ہے، ݙوجھا ٹائم ضائع تھی ویسی۔ گھر ڳیوم تاں اتھاں میں آکھیا گوانڈیاں توں رینچ منگ کے تے ول اپݨا کم سٹارٹ کرینا۔ تقریباً دوستو، اڄ ݙوجھی ݙیہاڑ ہے، سارے کول جیڑھی پوزیشن بݨی کھڑی ہے، یعنی سردی دی، اتنی بے تحاشا سردی ہے نا، مری توں ٹپی کھڑی ہے۔ تے باقی سورج تے تقریباً نکلدے وی کائنی۔ کل تقریباً کوئی 4:30 وڄے نکلیا، ایویں 5 توں 10 منٹ وت غائب۔ تاں ہݨ تقریباً ٹائم 7:30، 8 دا تھیندا پیا، لیکن سورج دا حالے نام نشان ہی کائنی۔ یکا مکمل بدل ہے۔ تے سویرے نال جھڑ، تے سویرے نال اوویں پوزیشن بݨ ویندی۔ مارکا گوانڈی دی پوزیشن ہے، چار کہ پنج ہکلاں ماری کھڑا، حالے تک نکلا کوئی وی کائنی۔ سردی دی پوزیشن ہے، ٻاہر کون نکلدا سوڑی دے وچوں؟ انہاں کوں پتہ ہوسی کوئی گوانڈی سارا کھڑے۔ جی میں آں۔ تاں کوئی ٻال نکلے، انہاں کوں میں آکھیا، یار، کوئی رینچ تے چا ݙیو، چھوٹے ہن۔ تاں انہاں آکھیا، اساں چا ݙیندے، پتہ نہیں رکھݨا آندے نے کہ نہیں آندے، حالے تاں سڑک تے کھڑا۔ دعا کرو کوئی آوے نہیں تاں گھر ونڄݨا پوسی ول۔ تو رینچ تے ڳئے میکوں مل، اللہ کرے انہاں کوں پیٹر سٹارٹ تھی ونڄے۔ کل کہیں کوں سݙݨا پوسی بھئی پیٹر سٹارٹ آ کے کرا ونڄو۔ تاں سردی مارکا نہ بھلا جیڑھی سردی دی ہے۔ موٹر سائیکل میرا ایویں ٹھرا کھڑا ہے۔ کݨک آہدی ہے پاݨی لا، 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 اساں نہیں، کیونکہ سپرے تھئی پئی، سپرے توں بعد پاݨی لایا کائنی۔ ہݨ تریجھا پاݨی گھلیندا پیاں، یعنی ݙو پاݨی لڳن تے ول ہݨ تریجھا پاݨی ہے۔ تے نہر دی پوزیشن تہاکوں ݙکھینداں جو کہ جیڑھی نہر دی پوزیشن ہے، وی چلو جیڑھا کوئی 5، 7 گھنٹے پاݨی دا اے ٹوٹا پلا گھنے، لیکن نہیں، نہر آہدی ہے نا، ساݙے واری توں تے نا نہر دی کوئی چٹی پئے ویندی، پتہ نہیں بھال وانس ڳئی سی۔ لیکن مارکا مستری میری ویڈیو ݙیہدا وی ہوسی۔ مستری آ، اگر پیٹر پہلے گیڑے تے سٹارٹ نہ تھیا نا، ول تیݙی خیر کائنی۔ تیکوں میں اتھاں اݙے 17 توں موٹر سائیکل دے پچھوں گھلݨے تے توڑ پیٹر تک گھلی آساں۔ کیونکہ توں میکوں گارنٹی ݙے کے آویں بھئی ہݨ پیٹر پہلے گیڑے تے سٹارٹ تھیسی۔ ݙیہداں مارکا پوزیشن ونڄ کے ہݨ۔ پہلے تاں میں ݙو گیڑے مارے، او نہیں تھیا، ارلاک کھڑا ہئی۔ تاں ہݨ پتہ لڳسی جیلے ارلاک کڈھساں۔ اے پوزیشن ساری نہر دی وے، ٹھیک ہے۔ اے پاݨی ہݨ وڑدا ودا وے، تھاں دا ودا وے۔ چس نہ آ ڳئی میکوں۔ ایویں لڳدے وے پچھوں کوئی۔ ہو جا تیار سائیں، آ ڳیا تیرے کول۔ اگر توں سٹارٹ I نہ تھیا نا، ول توں اپݨی حالت ݙیکھیں۔ دھی چود انگریز آ۔ تاں دوستو، الحمدللہ پیٹر چل ڳئی ہے، تاں پاݨی سٹارٹنگ پوائنٹ تے پہنچ ڳئی ہے۔ باقی ملدے ہیں انشاءاللہ پاݨی توں بعد، کیونکہ بندہ کلھا پاݨی لا گھناں، تقریباً 2، 2.5 گھنٹے لڳسن، کیونکہ کجھ پیتی پئی تے کجھ رہ ڳئی ہے، کیونکہ پیٹر خراب تھی ڳیا، انہاں ول پیٹر سیٹ کرایا، کجھ پیتی پئی، کجھ رہ ڳئی، تاں ول انشاءاللہ پلا کے تے ملدے ہیں اس توں بعد۔ دوستو، ویسے خوشگوار موسم بݨا ہوئے، لیکن سردی والی کائنی اڄ، ویسے جھڑ شڑ بݨا ہوئے۔ تاں اللہ پاک بارش وی ݙیوے، 24 دی بارش ݙسا ڳئے سارے تھل دے وچ، 24، 25 دی۔ ویسے ماشاءاللہ بہت پیارا سین، چیک کرو، گریٹ۔ پاݨی میرا تقریباً رل ڳئے نہر دے نال پاݨی دے۔ میں انشاءاللہ جلدی جلدی پلا کے فارغ تھیناں۔ تاں مستری واسطے گڈ نیوز کہ پیٹر پہلے گیڑے تے سٹارٹ تھی ڳئی ہے، کیونکہ ݙو گیڑے تاں میں ویسے مارن، کیونکہ اس ٹائم ارلاک ہے، جس ٹائم ارلاک کڈھے تاں جیڑھا تریجھا گیڑا میں مارے دستی پیٹر سٹارٹ تھی ڳئی۔ تاں باقی تیرا thank you, شکریہ۔ وت کوئی وادھا گھاٹا کیتوس تاں ول تیرے میں سیراں، لیکن امید ہے، کیونکہ جیڑھی چیز ہوندی، اوندی ہکے دفعہ گارنٹی ہوندی، ولا ولا گارنٹی کوئی نہیں ݙیندا۔ تو اس ہک دفعہ گارنٹی ݙتی ہے بھئی ہݨ پیٹر سٹارٹ پہلے گیڑے تھیسی۔ تو تقریباً میں 2 ݙینہہ بعد آیا، کیونکہ ول شادی ہے، شادی وچ رہ ڳیاں، تو 2 ݙینہہ بعد میں جیڑھی کݨک رہ ڳئی او پلاوݨ آیا۔ تو مستری صاحب گڈ۔ تاں دوستو، ہک امپورٹنٹ ڳالھ کہ چند ݙیہاڑے پہلے اساں بکھر ڳئے ہاسے، جنہاں بھرا میرے ولاگ ݙٹھے انہاں کوں تاں پتہ ہے۔ تے اساں بکھر ڳئے ہاسے احمد نواز چھینے کوں ملݨ، لیکن ساݙی انہاں نال ملاقات کائنی تھئی، مگر اساں انہاں دے ہاؤس تے اپڑ کے انہاں دی اتھاں یعنی ہاؤس دی ویڈیو بݨا کے اساں واپس ہٹ آئے ہاسے۔ تو وت کافی بھرا ناراض تھئے، جتنے وی انہاں دے فین ہن، او ناراض تھی ڳئے میرے نال کہ تساں چنڳا نہیں کیتا، ویڈیو نہیں بݨاوݨی، ویڈیو اپلوڈ وی نہیں کرنی۔ ویڈیو تو میں ڈیلیٹ کر چھوڑی ہئی، مگر میرے تے کافی اوندے ویور ناراض ہن۔ تے میں اپݨے پاروں اور اپݨے دوست جیڑھے میرے نال ہن، انہاں دے پاروں معذرت کرینداں کہ اساں ویڈیو واقعی غلط بݨائی ہے۔ اور پہلے تاں احمد نواز چھینے ہوراں دا وی میں شکریہ ادا کرینداں، بلکہ میں انہاں کال کر کے معذرت کیتی ہئی، اور تہاݙی معذرت میں ویڈیو چ آکھݨی ہئی، تاں میں ولاگ دے وچ معذرت کریندا پیاں کہ جتنے بھراواں دے کوئی دل ٹھیس پہنچی ہے تاں اساں معذرت کریندے۔ انسان ہے، غلطیاں تھیندیاں رہندین۔ باقی تہاݙیاں محبتاں کہ تساں ساݙے تے کوئی ڈسپریشن نہیں کیتا۔ تاں اساں معذرت کریندے، اپݨے پاروں معذرت کرینداں، جتنے وی میرے دوست نال ہن انہاں پاروں معذرت کرینداں۔ باقی thank you, شکریہ۔ تاں ولاگ نال تاں پاݨی تقریباً ادھ تے آ ڳیاں، نیڑے پاݨی لڳا ہوندے تے سورج وی نکلدا پیا ہݨ تھوڑا تھوڑا۔ میں آکھیا اللہ کرے سورج نکل آوے کجھ، تے پاݨی میرا اینڈ لڳݨ والی، تقریباً لڳ ڳیاں۔ دعا کرو کہ جلدی پاݨی لڳ ونڄے۔ دوستو، چھٹ ڳئی اللہ کیتے جان، مسے مسے جان چھٹی ہے۔ سردی کھاندی ہے، ایݙے برات آندی پئی، چیک کرو۔ ہائے واہ سردی، ہائے۔ سردی، سردی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تو دوستو، الحمدللہ سورج وی نکل آئے اور میں پاݨی لا گھدے۔ تو الحمدللہ فریش تھی ڳئے۔ اور باقی تہاݙے واسطے ہک چھوٹی جیہی خوشخبری کہ انشاءاللہ چند ݙیہاڑاں تک، چند ہفتاں تک ملک حمیر ویلے منڈے دے چھوٹے بھائی نال ملاقات تے۔ بیسیکلی آندے بکھر والی سائیڈ تے پئن، لیکن انہاں آکھیا بھئی جس ٹائم اساں تیرے علاقے آئے، تیرے شہر وچ پہنچے تے انشاءاللہ تیرے نال رابطہ کریسوں، ملاقات کریسوں۔ میں آکھیا welcome, جس ٹائم آؤ۔ ساݙے واسطے تاں ٻہوں خوشی دی ڳالھ ہے کہ تساں آندے پئے ساݙے ایریے دے وچ، تے تساں باقاعدہ میکوں ݙسائے کہ جس ٹائم میں آیا، جس ٹائم اساں آسوں بھئی تیکوں ݙسیسوں انشاءاللہ۔ میں آکھیا welcome, جس ٹائم آؤ، پر اپݨا گھر ہے بہتر۔ تے میں آکھیا میرے تھل اچ آؤ، لیکن انہاں آکھیا نہیں، انشاءاللہ تیرے نال ملاقات کریسوں اگر بکھر والی سائیڈ تے ساݙا چکر لڳا۔ او ویسے انہاں دا اپݨا کم شام آندے پئن، ملک عمیر تے ملک رضوان۔ ویلا منڈا کائنی آندا پیا، ملک رضوان آندا پئے۔ تے میری انہاں دے نال رات وی ڳالھ تھیندی رہی۔ تاں جس ٹائم ہے تاں خاص کر 17 اݙے والے تہاکوں خبریساں، بلکہ پہلے تہاکوں سٹیٹس وغیرہ لا ݙیساں، جیویں آسن ول ملاقات کر گھنے، کیونکہ کافی دنیا فین ہے انہاں دی۔ تے جیویں آسن انشاءاللہ باقاعدہ سٹیٹس لیساں اور 17 اݙے والے جیڑھا وی جتھاں کوئی ہوسی آ کے مل گھنے۔ میں نوکریاں ݙیواں بھراواں دیاں، کیونکہ لازمی میرا حق بݨدے ݙساوݨا تہاکوں۔ باقی ٹائم تھی ڳئے میرے نیٹ دا، سورج تقریباً ݙیکھ گھنو بھئی فل شام اچ ہے، 4:30 the time ہے۔ تے ویندا پیا نیٹ دے اتے۔ اور آخر تے تھوڑا ہک واسطے شعر، نیٹ تے اگر کوئی پوزیشن آئی تو تہاکوں ݙکھیساں، نہیں تاں اتھاں ہی ونڄ کے ولاگ دی اینڈ کریساں۔ تہاݙے واسطے ہک ݙوہڑا ہے کہ ساݙے خون شریف دی عادت نہیں کسے سڄݨ نوں تولݨا ککھی تے دیو چار ہئی۔ تاں دوستو، ݙوہڑا آہدا پیام تے موٹر سائیکل نال ٹپ پئے تے ول کھڑ ڳئے نو، ملݨ لڳ ڳئن۔ میں ول تہاکوں بعد ہی سݨینداں کہ ساݙے خون شریف دی عادت نہیں کسے سڄݨ نوں تولݨا ککھی تے دیو چار حیات دی زندگی ہووی، میݙی سنگت دا ذائقہ چکھیں۔ تے ہݨ ناں وچ کیندا آکھاں، ملک آہداں کہ ملک تیری نفرت نوں پیار اچ بدل نہ چھوڑاں، میݙا ناں کوئی ہور چا رکھیں۔ تاں دوستو، فائنلی نیٹ شروع ہے، تاں ویندا پیا نیٹ دے اتے کہ ملسوں انشاءاللہ اڳلے ولاگ دے وچ۔ باقی لو you ہو ڳیا، thank.